بلوچستان ءَ ہوار سرجمیں ملک ءَ عید الاضحیٰ جوش ءُ جذبگ ءَ گوں دارگ بوگ ءَ اِنت۔ سروزیر بلوچستان ءُ گورنر بلوچستان ءَ عید ءِ درگت ءَ قوم ءِ نام ءَ کلوہ داتگ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ اے روچ مسلمانانی واستہ قربانی، صبر ءُ اخوت ءِ درس ءَ دنت۔ سروزیر ءَ گوشتگ کہ عید ءِ وشی کلیں راج ءَ مراد بات۔ کوئٹہ ءَ ہوار اے دگہ شہر ءَ انتظامیہ ءِ کار ءُ چار ءُ گدار کنگ بوگ ءَ اِنت، جبکہ پیسرگیں سینیٹر نوابزادہ لشکری رئیسانی ءَ گوشتگ کہ سنت ابراہیمی داں دنیا ہست اِنت، اے قربانی ءِ مثال قائم اِنت۔ کراچی ءِ جتائیں دمگاں عید ءِ وشی روچاں ہم بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ عید ءِ روچاں بجلی ءِ بندش ءَ چہ مہلوک ءَ جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ تکنیکی ہرابی ءِ بہانہ جوڑ کنان ءَ جتائیں دمگاں لین بندش اِنت۔ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ عید ءِ شپ ءَ چہ برجاہ اِنت۔ بلوچستان ءِ شہر چمن ءِ قیدیاں سب جیل پروشتگ، بازیں قیدی فرار بوگ ءَ سوبمند بوتگ۔ تفصیلات ءِ ردا چمن ءِ قیدیاں سب جیل پروشتگ۔ سنگین جرم کنوکاں بازیں قیدی تچگ ءَ سوبمند بوتگاں۔ اے قیدیاں تیرگواری ءَ چہ یک اہلکارے ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا فجر ءِ نماز ءِ وہد ءَ بندیگیں قیدیاں اچانک ارش کتگ۔ اے وہد ءَ بس دو اہلکار ڈیوٹی دیگ ءَ بوتگ۔ قیدیانی تیرگواری کتگ ءُ یک اہلکارے ٹپی کتگ، چشکہ پولیس ءِ تیرگواری ءَ چہ یک قیدی بیران بوگ ءُ دو ٹپی بوتگ۔ پنجاب ءِ گورنر محمد بلیغ الرحمان ءَ عید ءِ روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ سنت ابراہیم قربانی ءِ وسیلہ ءَ اللہ ءِ رضا ءِ برورد ءِ راہبند دربراہینتی۔ وتی درستاں چہ دوستریں چیز ءَ اللہ ءِ راہ ءَ قربان کنگ اے روچ ءَ درس ءَ داں۔ محکمہ موسمیات ءِ ربالکار ءِ ردا آؤکیں 24 کلاکانی نیام ءَ ملک ءِ بازیں دمگاں موسم گرم ءَ نمبینگ بوتیں۔ رپورٹ ءِ ردا پنجاب ءِ بالائیں پنجاب، اسلام آباد، رودرآتکی بلوچستان ءِ لہتے دمگاں تیزیں گوات ءِ ہور ءِ گمان استیں۔ اسلام آباد ءَ ہم روچ ءَ موسم گرم نمبینگ بوتیں۔ بیگاہ ءَ شپ ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان استیں۔ محکمہ موسمیات ءِ ردا خیبر پختونخوا، گلگت بلتستان ءُ کشمیر ءِ ہم لہتے دمگاں چشکہ لسبیلہ، آواران، کوہلو، ژوب ءَ ہوار بازیں دمگاں گرند ءُ گروک ءَ ہور ءِ گمان استیں۔ کراچی ءَ گورنر ہاؤس ءَ اشترانی قربانی کنگ بوتگ۔ اے درگت ءَ متحدہ قومی موومنٹ ءِ سینئر راہشون خالد مقبول صدیقی ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ مزنیں جیڑہ نیزگاری ءُ گژن اِنت۔ گورنر ہاؤس نیزگاری ءُ گژن ءِ ہلاپ ءَ محاذ جوڑ کتگ۔ مہلوک ءَ ارزانیں انصاف دیگ ءِ واستہ سندھ ءِ گورنر ءِ گامگیجانی ودار اِنت۔ گورنر ہاؤس ءِ وسیلہ ءَ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار شوہاز کنگ بوگ ءَ اِنت۔ عید الاضحی ءِ دلوتانی ہریداری ءِ درگت ءَ لگتگیں مویشی منڈی ءَ کساس 7 لکھ ءِ جانور بہا کنگ ءِ واستہ برگ بوتگاں۔ آہاں چہ 6 لکھ بہا بوتگاں۔ اے سال ءِ دلوتانی منڈی ءَ باز فائدہ بوتگ، جبکہ گوستگیں سال ہار ءِ سبب ءَ منڈی ءِ رجحان بوتگ۔ ایف بی آر ءِ پیسرگیں چیئرمین شبر زیدی ءَ گوستگیں سرکار ءِ معاشی پلان ءُ ڈیفالٹ ءِ ہالانی بابت ءَ اہمیں انکشاف کتگ۔ رسانکدر ءِ ردا شبر زیدی ءَ گوشتگ کہ پی ٹی I سرکار ءِ آہگ ءَ یک سالے ءِ توکا پاکستان ڈیفالٹ بوگ ءِ نزیک ءَ اتکگ ات۔ پی ٹی I سرکار ءِ گورا ہچ وڑیں معاشی پلان نہ بوتگ۔ شبر زیدی ءِ ردا مئی 2019 ءَ آئی ءَ اے گپ پی ٹی I ءِ چیئرمین ءَ ہال داتگ ءُ اسد عمر ءَ اعتراف کتگ کہ ڈیفالٹ ءِ نزیک اِنت۔ پیسرگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ پی ٹی I ہما وڑا جوڑ بوتگ ات، ہما وڑا پرشت ءُ پروش ءِ آماچ بوت۔ گچین کاری وہد ءِ سرا بوگ لوٹاں کہ مہلوک ءِ جیڑہ گیش ءُ گیوار بہ باں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ I am F ءَ چہ وام زورگ ءَ چہ ہچبر دیمروی کت نہ کنیں، چہ I am F ءَ چہ وام زورگ ءَ دیمروی یکیں گیش ءُ گیوار اِنت، مارا وتی کلچر بدل کنگی اِنت۔ کراچی ءِ میئر مرتضی وہاب ءَ گوشتگ کہ وت وتارا عوامی گوشگ ءَ چہ کس عوامی نہ بنیت، من ہاموشی ءَ گوں کار کنگ ءِ واستہ بیسہ داراں۔ مرتضی وہاب ءَ گوشتگ کہ مہلوک فیصلہ بکنگ کہ کیا پریس کانفرنس ءُ کیا خدمت کتگ۔ حافظ نعیم اپوزیشن لیڈرے کہ سرکار ءَ چہ ہچبر دلجم بیت نہ کنت۔ کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ عید الاضحی جوش ءُ جذبگ ءُ عقیدت ءَ گوں دارگ بوگ ءَ اِنت۔ عید ءِ نماز ءَ مزنیں کچ ءَ مسیت ءَ رش، دل ءِ جہلانکی ءَ پہلی لوٹگ ءُ یکدگر ءَ معاف کنگ ءِ رد برجاہ اِنت۔ اے عید ءِ برکت ءَ ناوشیں مردماں وشان کنگ ءُ وتی انا وتی زد ءِ قربان کنگ ءِ سکین دنت۔ کروڑاں دین اسلام ءِ پیروکاراں عید ءِ نماز پد وتی قربانی دلوت قربان کتگ ءُ سنت ابراہیم سرجم کتگ۔ ہمک سال ءِ چاندرات ءِ وڑا اے سال ءَ ہم چاندرات رونق، رش ءُ قربانی ءِ دلوتانی گوما گڈی شپ بوتگ۔ یک نیمگا بچکاناں وتی چاندرات قربانی دلوتاں گوں گوازینتگ، دومی نیمگا جنکاں بیوٹی پارلر ءَ وتی سمبھائینگ ءِ تیاری کتگ۔ جنکاں ہنی ءُ پوشاک ءُ سنگار کتگ، جبکہ بچکاں وتی باربیکیو ءِ تیاری سرجم کتگ۔ زہگانی واستہ قربانی دلوت یک انچیں ایڈونچرے کہ آئی ءِ تہا زند یات بیت۔ یک روچے ساری کہ ہما جانور ہمک شپ گردگ ءَ برتگاں، آئی ورد داتگ، عید ءِ روچاں آ ذبح بیت۔ ایشی درستیں گیس ڈک زہگاں بیت۔ ما گندے زہگ 10 یا کہ 15 روچ ساری اے جانور ءِ ہمک ناز ءَ چست کناں، آہاں بلے سنت ابراہیمی سرجم کنگ ہمے قربانی ءِ نام انت۔ کوئٹہ ءِ مہلوک ءِ واستہ یک وشیں حال انت۔ کیسکو حکام ءَ عید الاضحی ءِ وشیانی درگت ءَ کوئٹہ ءِ شہر ءَ لین ءِ لوڈ شیڈنگ نہ کنگ ءِ جار جتگ۔ عید ءِ موکلانی نیام ءَ باقاعدگی ءَ چہ لین دیگ، جبکہ مانیٹرنگ ءِ واستہ ہم گامگیج زرتگ۔ کوئٹہ ایڈمنسٹریٹر میٹروپولیٹن کوئٹہ جبار بلوچ ءَ عید الاضحی ءِ درگت ءَ میٹروپولیٹن کارپوریشن کوئٹہ ءِ چیر دستی ءَ دمگانی صفائی ستھرائی ءُ آلائشی وغیرہ وہد سرا چست کنگ ءِ واستہ شہر ءِ جتائیں زون ءَ بہر ءُ بانگ کتگ۔ ہمے زون انچارج وتی دمگ ءِ صفائی ءُ آلائشی چست کنگ ءِ نگرانی کنت۔ ہمک سال ءِ وڑا اے سال ءَ ہم عید ءَ ٹماٹر ءِ نہاد ءَ بانزل پر بوتگ۔ کوئٹہ، کراچی، لاہور، اسلام آباد ءُ پشاور ءَ ہوار ملک ءِ جتا جتائیں شہر ءَ ٹماٹر ءِ نہاد ءَ مزنیں کچے ءَ گیشی بوتگ۔ کراچی ءَ لہتیں روچ ساری ءَ 100 کلدار 4 کلو ٹماٹر رسگا بوتگ، بلے نوں نفع خوراں ٹماٹر 100 کلدار فی کلو ٹماٹر بہا کنگا انت۔ کوئٹہ ءَ عید ءَ چہ ساری ءَ ٹماٹر فی کلو گیش بوہان ءَ 100 درسد گیشی بوتگ ءُ ٹماٹر ءِ فی کلو نہاد 50 چہ گیش بوہان ءَ 100 کلدار داں سر بوتگ۔ عید الاضحی ءَ سبزی ءُ مسالانی نہاد ءَ ہوار ٹماٹر ءُ ادرک ءِ نہاد ءَ ہم گیش بوتگ۔ ادرک ءِ نہاد 200 کلدار ءَ بگر داں 220 کلدار پاؤ بہا بوہگ ءَ انت، چونکہ گوشت ءَ ادرک الم ءَ کارمرز بیت۔ ایشی ءَ ابید گوشت گلینگ ءِ واستہ کچا پپیتہ ءِ نہاد ہم برز بوتگ انت، جبکہ سرجمیں سال کس کچا پپیتہ ءِ نزیک ءَ نہ روت۔ کوئٹہ ءَ دگانی سرا غیر معیاری ءُ ایکسپائریں کولڈ ڈرنکس ءَ چہ ہوشیار۔ عید الاضحی ءِ آہگ ءَ ایکسپائریں مشروباتانی اسٹال مہلوک ءِ صحت ءَ گوں گوازی کنگ بوہگ ءَ انت۔ بن شہر ءَ بیکری آئٹمز ءِ نام ءَ زہر بہا کنگ بوہگ ءَ انت۔ بوسیدہ بسکٹس، کیک ءُ پیسٹریز عید ءِ آڑ ءَ بہا کنگ بوہگ ءَ انت۔ انتظامیہ ہاموش تماشائی جوڑ بوتگ۔ سر وزیر بلوچستان ءِ نیمگ ءَ چہ مزنیں عید ءِ درگت ءَ دراہیں کمشنر ءُ ڈپٹی کمشنر ءُ ایس ایس پیز آں وتی جاہ ءَ تعیناتی سرا بوہگ ءِ کڈنی داتگ، جبکہ عید الاضحی ءِ روچ ءَ قربانی ءَ پد زوت ءَ آلائشی چست کنگ ءِ ہدایت کتگ۔ عید الاضحی ءِ موہ ءَ سر وزیر بلوچستان ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ جیل ءَ بندیں قیدیانی سزا یک رندے پدا کمی کنگ ءِ جار جنگ بوتگ۔ اے رندی جوڈیشل لاک اپ ءِ بندیانی سزا 2 ماہ ءِ کمی اعلان کنگ بوتگ۔ اوستہ محمد ءَ عیداں گوں ٹریفک ءِ جام بوگ بندات بوتگ۔ ترندیں گرم ءَ کلاکانی کلاک شہری ٹریفک ءَ پستگ انت۔ اوستہ محمد ءَ ٹریفک پولیس ٹریفک ءِ نظام گہتری راہبندی ءِ گرودار ءَ سرجم بے سوب بوگ ءَ انت۔ ٹریفک جام بوگ ءَ چہ جناح روڈ، علی آباد روڈ ءُ گنداخہ اڈہ ءَ شبیر چوک ءِ سرا دور دراہاں چہ آؤکیں مردم گرانیں مشکلانی دیمپان کنگا انت۔ بلوچستان ہاکی ایسوسی ایشن ءَ مزنیں رد ءُ بدل کنگ بوتگ۔ حاجی لشکر رئیسانی ءِ فیصلہ ءِ سرا صدر ہاکی ایسوسی ایشن بدل کنگ بوتگ۔ نوابزادہ میر محمد ہارون رئیسانی نوکیں صدر مقرر کنگ بوتگ۔ کراچی ءَ عید الاضحی ءِ درگت ءَ سیکورٹی پلان تیار کنگ بوتگ۔ سیکورٹی ءِ دراہیں انتظامات سرجم کنگ بوتگ انت۔ نماز عید ءِ اجتماعات ءِ سیکورٹی ءِ واستہ 16784 پولیس افسر ءُ اہلکار تعینات کنگ بوتگ انت۔ ایسٹ زون ءَ 6241، ویسٹ زون ءَ 6444 افسر ءُ اہلکار تعینات کنگ بوتگ انت، جبکہ ساؤتھ زون ءَ 4099 افسران ءُ اہلکار تعینات کنگ بوتگ انت۔ لاہور ءَ 9 مئی ءِ ستک ءُ سوچ ءِ ویل ءِ فارنزک رپورٹ دیما اتکگ۔ سیف سٹی اتھارٹی ءِ کیمرہانی ویڈیو ءِ سرا رپورٹ پنجاب ایجنسی فارنزک سائنس ایجنسی ءَ جوڑ کتگ۔ رپورٹ ءَ ستک ءُ سوچ ءِ وہل واضح زانگ بیتگ۔ آ جے I T ءِ فارنزک سائنس نو ایجنسی ءَ راہ دیگ بیتیں۔